ولقد فتنا سليمان وألقينا على كرسيه جسدا ثم أناب۔ و بے شک ما آئی ءَ چکاست و ما دور دات آئی کرسی سرا یک جونے، پدا آئی ءَ بیرہ کت۔ اے چکاسگ چی ءَ و آ چیز چونیں چیزے ءَ؟ اے بابت ءَ روایات ہرچی کہ ہست، دراہ اسرائیلی روایاتاں۔ پمشا آیانی سرا یقین کنگ جوانیں شریں چیزے نہ اے۔ بلے صحیح بخاری ءِ تہا سلیمان علیہ السلام ءِ یک قصہ ئے بیان ایں۔ لہتے مفسرین ءَ ہمے قصہ مراد زرتگ و آ قصہ اش انت کہ سلیمان علیہ السلام ءَ یک شپے ءِ تہا گوشت کہ مرچی من وتی دراہیں جنینانی گوما وپت واب کناں کہ آ 70 یا 90 اتاں۔ آ درستانی لاپ پر بنت، آ دراہ چک کارنت و آ چک دراہ شاہ سوار باں و اللہ ءِ راہ ءَ جہاد کناں۔ بلے آئی ءَ اے ہبر ءِ تہا انشاءاللہ نہ کو۔ گڑا بید ءَ یک جنینے ءَ آدگرانی لاپ پر نہ بتاں۔ و ایشی کہ لاپ پر ات و چلگ بیت، آ ہوں توامیں چکے نہ ات، پورئیں چکے نہ بیت۔ گڑا غلام ءَ ہمے چک آئی کرسی سرا آورت و دور دات۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینت کہ اگاں آئی ءَ انشاءاللہ بکتیں، گڑا چہ آئی ءِ دراہیں جنیناں مجاہدیں چک جوڑ بیت۔ صحیح البخاری، کتاب احادیث الانبیاء۔ پدا ہم بقول مفتی محمد شفیع، چہ اے آیت ءَ اے قصہ ءِ مراد زیرگ جوان گندگ نہ بی، پرچا کہ حدیث ءِ تہا اے نیست ایں کہ چہ اے آیت ءَ اے قصہ مراد ایں۔ بچار معارف القرآن ءِ ہمے آیت ءِ تفسیر ءَ۔ واللہ اعلم۔